تميتنا عوي بهراوي أجندة أيو تبهراوي أجندة زي أو مسمنا أسي لما عندنا كايد لنا أبزن مسارات أوز بحلا نحوار أجندة تاتنا خن الرادة أصل زلنا مدرخ فتيرنا إهين مين كن بحال حدا قوام كن حز حدا جاون برحق خنا ترف لعلو كله كي مسألنا مجمرة وحج كي مسأ مجد وحج سرق يقول ولدنا وحج كي مسأ مجد وحج سرق مالت ناو قراتك خي أتو كي بلاش ولكا من قد تسرق كل بتسرق كل من قد غيرك خيد نمقبار ينبر وحج كتترف مالته يكون انقن تموتيون بتا من قد خيد زي قبر سراح نسرح سلاز قبعنا مودعته زي فلت فخراتات بيمان بتسقام يموسو سلازلو حزب تግራይ كم حزبي نزمص فتنا يكون نزركب عدل فتنا انت الليون بقليلو خطرف عدل تترخيون بقليلو كتقم انت زخولو ودابن حدنتن سلازدليو مس كل عينت ناي محبرسب كفلي اب حدنت كباب تفطيرو زلو نقع كنقرمو خنكللنا ابينا نفلاله ابينا حدا نخون تردادينا حدا عقم خنفطرلنا زبل موجس غيرنا اينا تا اجندا زي فطيرنا يزلنا مو بزح خين وحلكم أبز زوريا زي تخرت غيرنا أنت نمايت ناس أخوينا نلعل كل عينة تحطه خلعل زقدو نجار يلن تأكيدنا له زلنا زعبة خون زنبرو أبنا يسرح عدل فترة أم عبايك هلوت منسي كم يجيريو أبتنا لمعتك عند تساتا فايز خون كم يجيريو كتبوا عبيوتك نهارفا كلل زهانص كابت زبصحو نايت جنسايداوي محسيت وصيو نابزل على براخ زبصحلو عدلات نفطر زبل اجندا تزخون كما يمصبغ نير جن كوينو توم ابزبانا جنسايد زاوج حيلتات توم ابزبانا اوي جنسايد اوي جوم بزح قفعتات زبصحو حيلتات جنا يدقسو زبزي أتصنيتهم يودون زمن السيزي حيل السلام حيل المعت كوينو كين كساق السلام زخلقو بزحسر حتى يسرح له كاو حلف في لدما نايت صلاتي مسارحي مقابر يا خوينم أو شتنا خوينم سلامنا زرقو تصتتنا زرقو كوتا أبعن كليل دخنتن دنكورنا كنبر زقبرو بزحات زنكساقس له زلو وان سلازغونه نتمهغو ناي لمعات ناي سلام عدلات كعبي نعون ناول زبصحو خنتات مفتارا بتግራይ بتاع وساني منسي كتم عدقرات كمون تمزابلاي معرابي زغونه مناسي ابز خبابزي اب كبابي بزح غزي وقع زي فليو بسنكي استناوح وكينات بزح ما سيت زبصحو كبابيو جن زا حج ترخيبا زلا تنفاس سلام تعقيبا نوح زبل غزي خيدا باغز من السيزغنا أبقطوا من قصاصاتو بتعم زنطف من السين مقبار كنحلوا سلازقبا نمحلويتنا دما قند زعباتكم بهيرا وحدنتنا محلاوي سو قند زعبانا بهيرا وحلوات حزب تግራይ محلاوي منتاي حلواتنا كحلو دحننتنا منتان كرغاغص إذا كخون زخيل جن نفس من معزم بريتوريا زمصنا حيلناي حبرتناي نحبري حدنتنا نحل تاي مالتي حدنتنا نحل نقول أجندانا حف نبلو أجندا حتخطخ زي كونسي أجندانا بالرغبة أجندانا قداي تمزابلتيو تمزابلتين أبوت أمي ملسو كله تقرأي زي أكبل عنه كاب دقيق كساب عبي حارا زي وصهزبي حارا كوصانو وررت حيلتات كابز حزو بوتا يوصو فيدرال منغس زي يسرحايو زي انا كلها اندبتخو لا علاوነት ትግራይ ናብ ንቡሩ ይመለስ
ሕገ መንግስታዊ መስርሕት ሓሊ ይመለስ ብሰላማዊ መንገዲ ይመለስ እዚኣ ናይ ኩላህና ቋንቋ ክትከውን ክትክእል ኣለዋ እዚአን ደጋጊምና ኣብ ዝሓዝና ኣብዚአን መዓስር እዚኣ ንምዃን ሕወሓት ምዃን ኣይደልን ሰራዊት ምዃን ኣይደልን ካልእ ፖለቲካ ውድብ ምዃን ኣይደልን ትግራዋይ ምዃንን ናይ ትግራዋይ ክብርታት መሓዝን ይኣክል እዚ መንእሰይ እዚ ብዙሕ ግደ ክፃወት ይኽእል እንተወሲኑ እታ መዋፅእና ትኸውን ሓድነትና ምሕላው እንዲና ኢልና ሓድነት ህዝቢ ክረጋገጽ ኣለዎ እቲ ህዝቢ ኣብተን ዝበልክወን ዛዕባታት ሓደ ክኸውን እዚ መንእሰይ ክሰርሕ ኣለዎ ባዕሉ መራሒ እዩ ባዕሉ ንጎኑ ዘሎ ዓርኩ ንቤተሰቡ መራሒ ይኹን ሓደ ኣብ ሰራዊት ሓድነት ኣብ ሰራዊትና ዘሎ ሓድነት ምስ ህዝቢ ዘለዎ ርክብ ክዓቢ ምእንታን ህዝቢ ንሰራዊት ክድግፍ ኣለዎ ሰራዊትና ዝኩሉ መስዋዕቲ ከፊሉ ኣብዚ ውሽጥኩም ትፈልጥዎም ዕሩኽትኩም ብዙሓት መስዋዕቲ ከም ዝኸፈሉ ይግምት እየ ምናልባት ሕወትኩም ወለድኹምን ከምኡ እቲ ነቲ ዘልዓልክዎ ግፍዒ ዝፈጸመ ሓይሊ ደው ንምባል ዝተኸፈለ መስዋዕቲ ዘንቋሽሽ ብዙሕ ስለዚ መስዋዕትና ዘመራስሕ ሰብ ክሽቁረር ኣሎ ክሽቁረር ኣሎ እቲ ዝተኸፈለ ክብሪ ክወሃቦ ክኽእል ኣለዎ ስድራ ስውእ ተጋዳላይ ኣካል ጉዱእ ብምሎ እኹል ክብሪ ክወሃቦም ክኽእል ኣለዎ እዚ መንእሰይ ድማ እሳ ክርዳኣ ክኽእል ኣለዎ ንዓ ደው ክብል ኣለዎ ደጋጊመ ዝብላ ሓድነቱ ይሓሉ ኣብ መንጉኡ ይሓሉ ከባቢኡ ሰላም ይፍጠር ይጽሎ ንመናእሰይ ንዕሩኽቱ ምጽላው ተኽኢሉ ንላዕሊ ይኹን ንታሕቲ ይኹን ጸላዋይ ክኸውን ይኽእል ይለማመድ ኣብ ጎንኹም ተለማመዱ ሓድነት ትግራይ ነጠንክር ሓድነት ትግራይ ኣጠንኪርና ሃለዋትና ንሕንነትና ነውሕስ ዝሰማዕኹምኒ ይቐኒየለይ ዲማ ክብሎ ዝደሊ ነገር ውድብ ሕወሓት እንኳዕ ናብቲ ነባር ባህላ ተመለሰት ማለተይ ነባር ባህላ ክብል ከለኹ ንሕና እኳ ይርከብናል እቲ ነገር ግን ውድብ ሕወሓት ብግዳማዊ ዝኾነ ተፃወኡታት ወይ ድማ በቶም ዝነበሩ ኢለታት ኣመራርሓ ዝኾነ ሓሳብ ከተምፅእ ከላ ናብ ህዝባ ወሪዳ እያ ተዘራርብ ነይራ ናብዚ ባህል እዚ ምምላስኩም የቐኒየልና መንእሰይ ኣኪብካ ዝምልከቶ ኣካል ኣኪብካ ካብ ህዝብኻ ዘሎ ናይ ህዝቢ ትርታኻ ሰሚዕኻ ምንቅስቓስ እታ ትካል ከም ትካል ትምለስ ከም ዘላ ዘርኢ ነገር እዩ ክብል ይደሊ ኣነ ኸማነ ናተይ እምነት ዘለኒ ብሄራዊ ህላወን ድሕንነትናን ክረጋገጽ ዝኽእል መጀመርያ ኣብ ሰናይ ምምሕዳር እንድሕር ብትኽክል ሰሪሕና እዩ ፍሪ ብሄራዊ ሓድነትን ንምሓስ ብሄራዊ ህላወ ዝብል ተጀሚሩ ዘሎ ኣጀንዳ ረብሓ ናይቲ ማሕበረሰብን ናይቲ ህዝብን ጥራሕ ዘይኮነስ ሸኽሚ ናይቲ መንእሰይ ንቐጻሊ ዝመጽእ ሸኽሚ ንቐጻሊ ዝመጽእ ፈተናታት ናይቲ መንእሰይ እውን ስለ ዝቕንስ ብደንቢ ተዋዲድና ክንሰርሐሉ ዝግባእ ክነዓውተሉ ዝግባእ ኣብ ሕድሕድ ክንሰርሖ ዝግባእና ነገር ክንሰርሖ ኣሳይመንት እንወስደሉ ወፍሪ ኢለ ይኣምን ማለት እዩ እታ ፈተናን እታ ፀገምን ተሸንቂቓ ናብ ሕድሕድ ገዛ ኣትያ ስለ ዘላ ብሕድሕድ ገዛ ለበል ኢና ንሓስብ ዘለና ማለት እዩ እቲ ወፍሪ መሰረታዊ እዩ ዝወፀ ነገር የብሉን ለዛውም ደንጉ እዩ ማለት እዩ ደንጉ እዩ ብጣዕሚ ደንጉ እዩ በዚ ጎና ጎኒ ከልዕሎ ዝደሊ ኣነ እንታይ እዩ ኣብ ክልል ሓድነት ሓደ ክኸውን ዘይኽእል ኣካል ምስሓብ እውን ሓደ ይኸውንን ማለት እዩ ማለት ግልፂ እውን ክትኮነልና ስለ ዝደሊ ዘለኹ እያ ኣብቲ ሃርበኛን ኣብቲ ተጋዳላይን ኣዲስ ኣበባ ኮይኖም እትጋደሉ ዘለኹምን እተጋድሉ ዘለኹም ከየንትን ግዜ ውጋሕ ክንፋረደኩም ኢና እናብሉ ዘፈራርሑና ዝነበሩ ሰባት ሕዘው ዝመፅኦም ጎብለላት ኮይኖም ኣሸቑሪሮምና ከም ድሌቶም ዓዲ ፀይቦም ይነብሩ ኣለዉ ማለት እዩ እዚ ብጣዕሚ ትሮማ እዩ ማለት እዩ ንዓይ ኣነስ ከም ደሳለይ ንዓይ ዓብዪ ናይ ስነ ኣእምሮ ሕማም ኩሉ ልክዕ እዩ ክሕዝ ዘለዎ ኣብ ናይ ፀላእ መስመር ዝኣተወ ብኸመይ መንገዲ እዩ ናብ ጥርናፈ ዝኣቲ ብኸመይ መንገዲ እዩ ናብ ሓድነትና ዝሕወስ ተዘይኮይኑ 100 ሰባት ክትሓውስ 100,000 ሰባት ትብትን እንድሕር ደኣ ኮንካ ስራሕ ይኸውንን ማለት እዩ
መራሕት መድረኽና ብሔራዊ ሓድነት ብዝብል ምስ መንእሰይና ክንረዳዳ ኣለና ኢልኩም ምምጻእኹም እዚ ኣጀንዳ እዚ ምፍጣርኩም ኣዝየ የመስግን። ስለዚ መንእሰይና ሕዚ ብዛዕባ ሕወሓት ብዛዕባ ስምረት ወይ ብዛዕባ ዓረና ዘይኮነ ዝውጋዕ ዘሎ እዚ ብሔራዊ ሓድነትና ከም ተጋሩ ስለ ብሔራውነት እንታይ ንግበር ዝብል ኣጀንዳ ስለ ዝኾነ ብጣዕሚ ቆንጆ እዩ። እቲ መንእሰይና ክፈልጦ ስለ ዘለዎ ምስ መንእሰይና ተራኺብና ክንረዳዳ ኣለና ዝብል ሓሳብ ሒዝኩም ምምጻእኹም ብጣዕሚ ቆንጆ እዩ። ስለዚ ብሔራዊ ሓድነት ክብለና ከሎ ኣብ ውሽጥና ጸላእትና ኮነ ኢሎም ኣብ ውሽጥና ኣትዮም ንኽብትኑና ሓድነት ንኸይሰምር እቲ ናይ ቅድሚ ሕዚ መተካታ ናይ 2013 ዝነበረ ተግባራዊ ምፍጻም ስለ ዝኣወዮም ነንባዕልና ገረመራን ጎረ ጨርቆስ እናበሉ ፈልዮም ጥቕዓት ንኸውፅሑልና ዝኸድዎ ካይዳ በበይን መክቶ ዝብል ኣተሓሳስባ ስለ ዝኾነ ንዙይ ከዓ ሓደን ክልተን ዘይብሉ ከም ተጋሩ ዘለና ክፍተት ኣሪምና ናብ ሓደ ተጠሚርና ልዕሊ 40% መሬት ትግራይ ኣብ ጸላኢ ሒዙ ኣብ ዝተቆረሰት ትግራይና ዘኒና ከም መናእሰይ ይኹን ከም ህዝቢ ትግራይ። ስለዚ ነዚኣ ብሓድነትና ንመልሳ ሰሚርና ኣብ ውሽጥና ኣትዮም ኮነ ኢሎም ክፈላልዩና ምክንያቱ ከም ተጋሩ ሁትና ኣይከኣልናን ኣሸኒፍናዮም ኢና ጸላእትና ኣብ በዓልና ኣትዮም ግን ክውትና ይብለዉ። ስለዚ መንእሰይና ንረዳዳ ኢልኩም ብምምጻእኹም ብጣዕሚ ቆንጆ እዩ። ስለዚ መንእሰይ እዚ ከዓ እዚ ሓሳብ ዝተረዲኡ ሓድነትና ስጢምና ዘሎ ክፍተትና ውል ተራዳዲእና ክስካብ እቲ ቀጠና ቀበሌ ወሪዱ ህዝብና ተራዳዲኡ መንእሰይና ንመንእሰይ በበይ ይጥቀመሉ ዓድና በበይ ነኽረሉ ዝብል ተሓሳቢ ገይርኩም ምምጻእኹም ብጣዕሚ የመስግን። ስለዚ እስካብ ታሕቲ ክትወርድለኩም መንእሰይና ውል ተጠቃምነቱ ክረጋገጽ ኣለዎ። ክረጋገጽ ኮይኑ ከዓነ ብሔራዊ ሓድነትና ተሰሚሩ እዩ። እዚ ዕድል እዚ ብምርካብና ድማ ብጣዕሚ ነመስግን። ኣብቲ ዋና ኣጀንዳ ኣይተፈላለናን ዝተረድአኒ ኣብቲ ዋና ናይ ሓባር ዝገበርናዮ ኣጀንዳ ፍልልይ የብሉን። ኣብቲ ውሽጢ ኣጀንዳ ንሱ ግን እቲ ናይ ተጠቃምነት ሕቶ ክለዓል ከም መንእሰይ ትኽክል እዩ። ምክንያቱ ዝተፈትሐ ነገር የለን። ኣብ ኩናት ነዊሕ ግዜ ጸኒሕና ድሕሪ ኩናት ንሕውየትን ዳግመ ህንፀትን ክረጋገጽ ተባሂሉ ብዙሕ ግዜ ተወሲዱ ያው እቲ ናይ ግዜያዊ ምምሕዳር ኮይንና ኣጣይሽና ዝኸድናዮ ዝሓለፉ 2 ዓመታት እውን ዳርጋ ብዘይሮ ተባዚሑ ክስራሕ ዝግብኦ ስራሕ ተሰሪሑ ነቲ መንእሰይ ዝጠቅም ነገር ስለ ዘይተሰርሐ ተጠቃምነትስ የብልናን ዝብል ትኽክል እዩ። ብዋናነት ትዘተኣኻኸበና ኣጀንዳ ኣብቲ ሃገር ጸገማት ይፍጠሩ ኣለዉ። ኣብቲ ዞባ ንነብረሉ ዘለና ዞባ ቀርኒ ኣፍሪካ ጸገማት ይፍጠሩ ኣለዉ። እዚኣቶም ንግዚኡ ስቕ ኢልና ዋላ ንባዕልና እንተዕሸና ክፍትሑ ይኽእሉን ምትዕሽሻ እውን ኣየድልን። ውግእ ቀጥታ ውግእ ጠጠው ኢሉ እምበር እቲ ኩናት ጠጠው የበለን ኣብ ኢትዮጵያ ውዕል ሰላም ፕሪቶሪያ ካብ ንፍርም ጀሚርና ክሳብ ሕዝስ ብደረጃ ኩናት ዝግለጽ ጸገማት ኣሎ። ሕዚ እውን ነዳዲ ንኽልከል ናትና ሰባት ዕጡቃት ተወሲዶም ይስልጥኑ ብዙርያና ሙሉእ ምሳና ክዋግኡ። ስለዚ ካብ መጀመሪ እውን ውዕል ፕሪቶሪያ እንትፍረም ንሳቶም በቲ ኩናት ዝሰኣንዎ ዕላማ ናይ ጽንተት ዕላማ ትግራይ ከም ዘይነበረት ናይ ምግባር ዕላማ ብቐሊሉ ንባዕለም መባሊዕና ክነሳኽዑ ኢና ኢሎም እዮም ጨሪሖም ኣትየሞ። ንሕና ክንፍርም ተለና እውን ነንባዕልና ክንባላዕ ዘይኮንናስ ጠንኪርና ነቲ ውዕል ፈጺምናስ ግቡእና ክንፍጽመሉ ንኽእል ዕድል ረኺብና ኣለና። ዕርፍቲ እዩ ኢልና ኢና ኣቲናዮ። ኣብ መንገዲ ትንሶም ዝበልዎ ኢና ተሳኽዐ መፅዩ ደንበኛታት ተለኣኽተ ውሽጥና ፈጢሮም ዝደልይዎ ሓሳብ ናብ ውሽጢ ኣስሪጎም በቲ ዝደልይዎ ልክዕ ተለኣኺ ምስ ረኸቡ ምፍራስ ምስ ጀመሩ ሕመቕ ምስ ጀመሩ ኩናት የድልየናን እዚኦም ዓርሶም ብዓርሶም ኣባሊዕኻ ምውዳእ ይከኣል እዩ ዕላማና ብቐሊሉ ክነሳኽዕ ንኽእል ኢና ዝብል መደምደምታ ሒዞም ያው እቲ ኩናት ቀፂሎሞ ትውግእ ግን ፊዚካሊ ጠጠው ኢሉ ካብ መጀመርትኡ ሓደ ምዃኑ ኣረጋጊጹ እቲ ኩናት ብርሑቕ ዝተርፈሉ ዕድል ክፈጥር ኣለዎ። እዚኣ ክትፍጠር ተኾይና ድማ ሓድነት ተድልያ ነቲ ሓድነት መን ይሸርሽርዎ ብብዙሕ መልክዑ ተልዕልዎ ነርኩም ውሽጥና ዝነበረ ሓይሊ ትግራዋይ ይሸርሽርዎ ብባዕሉ ያው ከዳዕ ሸርሽርዎ ማለት ይበሃል ይበሃል። መሰረታዊ ዝኾነ ናይ ኣሰላልፋ ፍልሊ ሒዙ ንጸላኢ ወጊኑ ዘገልግልን
مسلا يزتحنانقن جونوسايدر حيل زدقفن جونوسايدر حيل زقالسن كويننا سلاز تفطرنا ابز منغوزي ያው ትኹነታት ካብ ዓቕሚ ብላዕሊ ካብ ልክዕ ብላዕሊ ኮይኑ ሲሉ ቀሊል ነገር ባህርና ናይ ምባእስ ባህር ሃሊና ብዝተፈጠረ ዘይኮነስ መሰረታዊ ዝኾነ ናይ ክድዓት መሰረታዊ ዝኾነ ናይ አሰላልፋ መስመር ሒዙ ዝኸደ ምዃኑ ምርዳእ ይድሊ ምዕራብ ትግራይ ሸይጡ ክነብር ዝደሊ መንእሰይ ፍጹም የለን ህዝቡ እውን ይኣምነሉን ከመይ ንርከቦ ግን ሰላማዊ አማራጭ ተጠቂምና ሳዕሞ ወዳእታ ንኺድ ዝብል አፈላላይ የብልናል نحن أول نسوينا ندقف مخنياته حزب زوجنا يستراتيجيون نسلامن وعلى بريتوريان سانكيقو زتكم أكايدا نغيديا تامدم دمتا يخون نبر وعلى بريتوريان نسلامن سانكيقو زتكم نغيد لنا كوف نتيلنا قبل علينا زمت حدقا خبيدي سو نسو كيمصا مدلاو يدلي حادنت يدلي افتم مسارتاو زبحالا اجنداتات مرددا يدلي أبزي تصوع زل منسي نايزخونه بارت أول كخون خليو تدلي ناي حوحات تدلي ناي ونات تدلي ناي بايتنا تدلي ناي كالي مسؤوليو ده حرقن زم كلهم بارتاتن بوليتيكا والرأياتاتن جن معراب تجراي شوط وكخون يولمون أب كين دا زل حزبنا سكاي زنا وحو كخون يولمون أب تحت وررت زل حزب ساقيل زل خيدي كنا وحزة جبر أكايدا كخون يولمون زبل ناب حدا رداد أنت مسئنا تم كالو تحطوتات أو وشت زي كوينهم زر رأي جن نايتتك أمنة تحطو ملاش كوا هوام زلوام ناتكمون مسل ناي محدراون قديتا تغيرهم زو سدو سلازو خنو نصوب بايتا أتينا خنصر حل لنا زعبا وفري حدنت اسخاتكمون يلكم ما يخم صباح حسابي كابز جزا متيو أبز فلا يلن نتجراين ما كفافلي عبي أجندا غيرهم زحزوه كبابي عونتي حرام مريت مجلسي كبابي عونت كوينو خندي بقى ساوشت خمزلو تفلتهم حرام مريت يلهم سلت صوعنا نصوع زلنا حرام مريت كاي حرام مريت زبا كلها من قصقاساتهم سراويت بلصقنا ايوم ثم ناسي هذا حديهم من ما يتردوا من بقى بتجراي زلو صقمسي ببرات يزفتو حزبل قنع لباو تبقسلهم بوليتيكالي تنتينهم كي تردوا بنهري برسنن سلاز وصدوهم زياتهم كملوا سلوهم ناب حزبهم كحوا سلوهم سلاماوي نابروهم كنبر لهم كلها ناقد لنا الزمان السيد ما نمان السيد كتصلوا يخل أبز زي تفتحوا تصقم أنت اليوم رمت يخون الزمان السيزي رمت نزغنتي با نزوبا محادرتي نقول لهم رمت أبزي أنا تجري أجندة زي حزن نتجري كبتن زيد الحيلي رمت كوينكا كاب تجري مبرار كم زكال حنت من خيد مبري من قد خي عاتسي كي تكوس زمان السيزري نمسلاته نسناي من محداراته دما رمت يخون زمت شو مراحي كيف ترك جبر صغير زمان السيزي بس تودب من قد ودابتات يتناخر سدراسو ناي سدراسو وات ودابخات انكر يملس أجدها عايزين كساقس من السي كومو سملسة تقرلاي كومو بسلاماون من قدي ما راح تخون باريا حزبن بر شغم حزب خوين كايكون نيلو كريك خلال ناي مجمريا عقمو زمن السي زيا نمانم زي تصبيك خونال أتا تقراي بكبابياونت نمبتان زغدلو زلو من قدي كالي حد وردا حد أبياس بت ودت أبيا بت وردا بت ود خدمات مرح تقراوت حدا هنا نبل حدا تاي حدا نبل تقراينا عايت بتصحنس أبزاز سولد كل خباب ترايا أبكالك مرح خيل أبوتاي كمرح خيل كمرح خيل بقنعنا متحبار وسانا يخون نخلو بمعرة زري مرارح منصع وسانا يخون تزيل تجراي بكبابي عونت كتمكل سرعة مسافنتي ناب تجراي كملس مسافنتس كبابي أمن كبا حزب من تراي نحزو ننبعلهم زناقوت لازم نبر تجراي تمليسا كترأي ننبعلنا مبالعي أجندة حد النتو حلو استاسلام دما ختحلو تخوينا اتبلحي حيل السلام ناخوينو زلو سراويت إزمن إسايزي
مورالو كحلو له مورال بيتسبو كحلو له مورال سواتو كحلو كخيل له فلفل كبرتاتو فلفل زوم حجز حتى مزلو أنا لمعت حتى تم سراويت ناخفو زمان السيد أبغز خوينو أبرخا خوينو ما تنودا درهم هيوتهم سازي إذن نكبر نزغ نكبر كم حوحات عقمتاتنا أكبرنا هنا كم أخلاي كوميتي خوينهم ديم كم زت أنحو نبرات ما أخلاي كوميتي ديو كادرتات بتزنبر دنجرجر ناب كال الزغدة ناونو يملس انتغنى ناب حوحاتو يملس برنا خفت جينا تزايكونه حجازي زني حدنت من قصقص يخون نزد ما كلها نسرح لك أخمو نخال محبر السبون نحقف نايم كففال أجندات أيدلن تن سبلنا عن ثلاثة أجندات حيزناس بقى نحدنتنا أخلاتي سازي أبن كلها تسرحنا تصبغ يزغون زلعلكم من جن والسنتين يتتكا منها تحطوا له والسنتين زين حطوتات زين ناي مريت حطو ناي كالوت عين تتكا منها تحطو كم تقراواينتكم زبط صحكم حطوي نزي مقدالا يليو مسواء يليو كالو واقا مغفالا يليو تقراي ناي تقاريا زرب حلاد ما تقاريو من السي زي تكامل تصبح تقراي لان أبدي خنتنا أبدي نقرنا نزنبر من السي تعين تقراي كانت انتاي تاي كتمثل تا تقراي عادنتنا نتناخر نزي زمن السي زي عابي قدي تصوت نرد حاجزو فايبرانت زغونت كتما عدقرات نفتر يغني له